السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ و شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ مرچی من چیزے گپ جناں استال فلمز ءِ باروا۔ امید کناں کہ شمارا دوست بنت۔ منی خیال ءَ چشیں چاروکے منی نیست کہ آ استال فلم ءِ بارے ءَ مزانت۔ پادا، او شمشانزدہ، پادا دگہ یک شپے بداکے۔ ما شوم 16، تو 17، 18، بلکہ 19، 20 ئے تو۔ ابا زانے خبرے، سیرا چہ پیسرا من اشی چی گو؟ کاجل، کاجل۔ ہاں؟ انی من چی گوشگے؟ ستکگے منجل۔ تو بھی کم نیتے، چرپٹ۔ سیرا چہ ساری تو منا چی گو؟ شاہ رخ خان، شاہ رخ خان۔ نی تو منا گوشگے ستکگے نان۔ کہ استال فلم بلوچی اولی یوٹیوب چینل ایں کہ آئی ءَ 50,000 ءَ چہ گیش سبسکرائبر گپتا و اے ساعت ءَ بلوچ یوٹیوبرانی بادشاہ تو آئی ءَ گوشت کت کنے۔ بلوچ یک گپے جناں کہ مردمے گریوینگ سکا آسان انت، بلے یک پریشانیں مردمے ءِ لنٹانی سرا کسانیں بچکندگی آرگ سکا گران انت۔ و استال فلمز ءِ ازمکار ہمے کندینگ ءِ جہدا کنگ انت و ہمے جہدا کامیاب انت۔ اگاں ما استال فلم ءِ ازمکارانی سرا کسانیں چمشانکے بدئیں تو استال فلم ءِ ایڈمین باسط آسکانی انت و ایشانی کیمرامین و ایڈیٹر بھی باسط آسکانی وت انت و ڈائریکٹر تو ڈائریکٹر واحد بلوچ انت۔ و استال فلم ءِ جان، استال فلم ءِ کامیڈی بادشاہ تو گوشت کنے کہ آئی ءِ وجہ ءَ چہ مرچی اکا رونق استیں استال فلم ءِ توکا کہ آئی ءِ نام رفیق بلوچ انت۔ و مئے بلوچ قوم ءِ کامیڈی ءِ بادشاہ انت و آئی ءِ ہمراہداری کنگے مجید بلوچ کہ آئی ءِ وجہ ءَ چہ رفیق بلوچ چلگ انت و رفیق بلوچ ءِ وجہ ءَ چہ استال فلم چلگ انت تو گوشت کت کنے اے چیزا۔ و باقی ازمکار افضل ایں، حسنین ایں، مراد ایں، عمران ایں، ڈی ایم بلوچ و عبدالحکیم بلوچ انت۔ و ہمے ازمکارانی محنت ءَ چہ مئے پریشانیں چہرہ ءِ سرا بچکندے پیداک انت کہ یک سکا گرانیں کارے۔ استال فلم ءِ ٹیم ہمینچو مئے واسطہ محنت کنگے، ہمینچو مئے بلوچ قوم ءِ واسطہ محنت کنگے، مئے لنٹانی سرا بچکندگے آرگ انت۔ باید انت ما اشاں بھی ہمینچو عزت و شرپ بہ بخشائیں، ہمینچو اشاں سپورٹ بکنیں۔ تو چیزے انفارمیشن است استال فلم ءِ من داتاں شمارا، امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیت تو لائک الم بکنے، ویڈیو شیئر بھی بکنے۔ تو آل the best استال فلم، کیپ گوئنگ اپ انشاءاللہ۔ تو بلوچستان ءِ و بلوچ قوم ءِ واسطہ سک باز محنت ءَ، تئی محنت ستا کرزیت، امید کناں کہ تو دیمترا ہم وتی کاراں ہمے پیم برجاہ دارے۔